السلام علیکم، میں ہاں سلیم اختر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل نواں مولی۔ پارٹ ݙوجھا شروع پئے کریندے، اللہ خیر کرے، اللہ دے حکم نال تے کرم نال تے فضل نال۔ پہلے پارٹ تہاکوں یاد ہوسی جتھاں میں ڳالھ روکی ہے، میں تہاکوں آکھیا ہے کہ میں نے انہاں چوایا ٹوکرا، کس دا؟ مرغیاں دا بھرا ہویا، تقریباً 2 مݨ ہوسی۔ تاں اوکوں میں دھکا ݙتا، بھولا جو بݨا وداں۔ اوکوں جیڑھا میں دھکا ݙتا تاں او ڈٹھا ڳیا۔ اوں آکھیا میں جی کم کرݨا، ایندے نال گوارا نہ کریندا۔ او ہٹ ڳیا، ٻیا جوان کھڑا، او آ ڳئے۔ سینے تے ہتھ مار کے آکھیس کہ میں جیڑھا نا ایندے نال کم کرݨا، ہک ڳالھ ہے کہ 2 مݨ نہیں، 100 کلو پا ݙیو۔ ٹھیک ہے جی، انہاں 100 کلو نا ایں پنجرے پا ݙتا۔ میں آکھیا، اے ہی میں چاہواں تاں پتہ لڳے۔ انہاں سے 100 کلو وچ پا کے تے میں ہݨ جیڑھا نا ایندا طریقہ اے ہے، آپس وچ ڳالھ کرن، میݙے نال کھڑ کے میں سݨدا تاں ہم، صرف انہاں کوں ایہو کیتی وداں، میں ایکٹنگ کیتی وداں۔ تے انہاں آپس دی ڳالھ کرن کہ ایکوں نا ہݨ اڳوں دٻو، مطلب اڳوں ولیسو، ایکوں جیڑھا نا مݨ کے رکھسو تے پچھے والا ایکوں ایہو تھیسی۔ انہاں سے ٹوکرا بھر ݙتا، منہ وی توں اشارہ کیتا انہاں میکوں۔ الفاظ سنگے نے، انہاں پتہ کہ اے گنگا ہے، نہ گنگا نہ ݙورا ہے۔ تاں انہاں آکھیا، یار، ایویں کر، اشارہ کر، اڳوں نہ۔ میں اڳوں جانا پیا، اڳوں نہ پیا، اوہا کھڑکی، اوہا دروازہ، جوں ہی میں ہک لت کڈھی، ݙوجھی لت نال ݙتا نیڑے۔ ڄاݨا دا، جیویں ڈھڈ ونڄ لڳے اتے کھڑکی تے، ادھا اوں لڑکا ڳیا، ادھا انوں، ٹوکرا میݙے انوں ونڄ پئے۔ اوئی تے اے ڳئے برباد کر سٹے میں پتہ ہے۔ میں او اٹھی کے ایہو تھی ڳیا۔ پھر ڈٹھے نوں آکھیا، سر جی، میں نہیں کم کردا۔ میکوں اتھوں کڈھ ݙیو، کوئی ڳالھ نہیں، لیکن میں اتھے کم نہیں کر سڳدا۔ آ جی، ہݨ جی کیا کرݨا؟ ہݨ ایکوں اے کرو، ہݨ جیڑھا اوں نہ تاں ہݨ ایکوں ایں منڈو، ٻئے کم تے۔ وت اوں آکھیا ڈاکٹر ضیاء کوں، ڈاکٹر ضیاء بندہ ہے چنڳا۔ تے جیڑھا ڈاکٹر ایہو ہے، او شہزاد ہے، او بدرکاب ہے، حرامی پیر تے لت رکھیا نا چھوہر دے۔ اوں چڑھدا ہے، مطلب پیر چھوہر تڑک ونڄ لڳے اتے ہاں تے چڑھ گورے چڑھ یا ݙے پاندا۔ او بدرکاب بندہ، اوں کوں ایہو کرݨ واسطے تے میں ایہو کیتا۔ پر ولا سے اوں آکھیا، ہݨ ایکوں کیا کرݨا ہے؟ ہݨ ایندا سسٹم ایویں ہے، فیڈ the system بݨا ہویا ہا پنجریاں دا۔ تاں او جیڑھے پنجرے ہن نا، اوندے وچ پنجرے نما ہن خوراک والے۔ تاں اے گٹو ایندے مونڈھے تے رکھاؤ، مݨ دا گٹو ہووے، منہ کھلا ہویا، گرنی نما نال ہئی، تھوڑے جیہاں کریسی، ذری سٹیسی پنجرے دے اڳاں۔ او ہک گٹو 50 ہی پورا کرݨا ہے پنجرے۔ میں او جیڑھا ہتھ رکھا ہے، میں اللہ بھاویں چوتھے پنجرے وچ گٹو خالی ہے، ساری ہیٹھ ٻیٹھی۔ انہاں کوئی اللہ دے بندے، اللہ، اے کیا ہے؟ کوئی برباد تھی، نہیں ݙسݨا کم۔ میرا ڈاکٹر صاحب ہٹ کے ضیاء، وت ہی ݙسݨ دا کیا فائدہ آسی؟ تاں انہاں سے او کم بند کرا ݙتا۔ میں وت جیلے کم کراں نا، جیڑھا پنج چھ بندے ہن فارم دے، ہائی ٹیک فارم کمپنی دا ناں ہے، میں جیلے کم کراں، وت یار اساں کم تاں سر جی اپݨا پورا ݙیݨ گے، تے تسی انج کرو جے میرے جیڑھے نا، ساکوں ݙیکھݨ ݙیو، ایں بھولے دا کم جے، اے ݙیکھاں بھولا کردا کی ہے۔ تاں اوندے بعد ہو ڳیا جی، اوں سائیں، انہاں آکھیا جی، اے کم ہی ایندے کن نہ تھئے، اے کم ہی گندا۔ ٹھیک ہے جی۔ ہݨ جی ٻیا کم، ٻیا کم کیا ہے بھی ہݨ توں ایویں کر، فیڈ دے وچ نا، سٹور دے وچ کھڑ کے توں فیڈ، بھولا میکوں اشارہ کیتا نے، آواز تاں مرے نا، میکوں پتہ انہاں کوں آواز مرن دی سݨنی ہے، کوئی ہے ݙورا دا ݙورا، ٻوڑے دا ٻوڑے۔ تے لہذا توں جیڑھا نا ایکوں گٹو چوا۔ میں دل وچ آکھیا، میں کہ اللہ دے بندے، میں کم کرݨ آیا اتھاں، تساں میکوں جو آکھیا منڈ کے رکھساں، میں اوں شے، میں بندے دے پتراں والا کم گھنو ہا، میں ݙیواں ہا۔ لیکن اے طریقہ تہاݙا غلط ہے۔ لیکن انہاں میکوں آکھیا جیلے گٹو چوا، میں آکھیا چلو چاواں تاں پتہ لڳے یا چواواں تاں پتہ لڳے۔ انہاں آکھیا جی توں چویسیں، مونڈھے دے اتے ونڄ رکھیسیں۔ سٹور وچ میں کھڑ ڳیا، میں بندے آوݨ پئے ڳئے چاوݨ۔ تے میں جیلے گٹو کوں ہتھ پاواں نا جوڑ کے، مطلب مݨ دا گٹو جو کیا آئی اتھوں میں ݙیواں سٹ، کوئی مونڈھے دے پار ونڄ پوے، کوئی سر تے ونڄ پوے، کوئی ڄݨے کوئی نہ رنبی ونڄے۔ تاں پوزیشن اے بݨی سائیں جو او وی انہاں آکھا پنج چھ، آکھا سر جی اے نہ چواوے بس، اے جیڑھا چویندے نے ساری ٻہاری ݙیندے، ساری تباہی کریندے۔ تاں ولا ہݨ وی توں ایویں کر، جیڑھی فیڈ اتھاں کردی ہے نا، مطلب منہ اتھاں کھلدے ہن نا گٹواں دے، تھوڑا تھوڑا کردے ہن، ایکوں اے ذمے لاؤ جو اے فیڈ اتھاں جو کرے۔ فیڈ کٹھی کر کے وچ پا کے گٹواں وچ، میں کتھاں میں گٹواں وچ پیندا پیا۔ ہݨ فیڈ ٻہاری میکوں ݙس ڳئی، بھئی ٻہاری تیݙے ذمے ہے، اشارہ کیتو نے، الوار سمجھدے نے، پتہ بھئی ٻوڑا ہے۔ تساں جیڑھا نا ایکوں ایہو کرو، اے ٻہاری نال کٹھی کر کے میل مول کے توں ایہو کریسیں، اے گٹواں وچ پیسیں۔ ٹھیک ہے جی، ٻہاری مل ڳئی۔ اتلا فلور ہا، ہک تاں ہئی نا، ݙوجھی منزل ہے، اتے شیڈ بݨے ہیں۔ تاں میں جیڑھا ایہو کیتا، او ٻہاری ݙس ڳئی، ٻہاری دے وچ میں جنگلے نما سریے لڳے ہوئے ہن، جیویں جیل وچ ہوندے۔ تاں ہک پاسوں مکان ہے، ٻئے پاسوں جنگلے نما لڳے ہوئے ہن، موٹے موٹے سریے۔ میں ٻہاری ملی، میں سارے تلی منزل تے ہیٹھ ہی ہئی حرام کر سٹے۔ آوے آن ݙیکھے، شہزاد صاحب ݙیکھے، تاں اوں آکھیا، یار، اے کیا ہے؟ اوئے ہوئے ہوئے، مرو ݙیکھو، اے میلو میلو جلدی کرو، ڈاکٹر صاحب ݙیکھ کے، اوں آکھیا، میں کتے وٹ کے، میں دے ذمہ کم نہیں لاواں۔ ہݨ کیا بݨسی؟ بس اے مرے، تے توں ݙاڈھا اساں ہݨ چھوڑ پرے، لہذا میں توں جیڑھا کم نہ کیتا کر۔ ٹھیک ہے جی، میں چھوڑ ݙتا۔ بھئی اے ہݨ بس ہݨ کیڑھا کم ہے؟ ہݨ ولا سسٹم بݨا کے بھئی جیڑھا نا گھٹ لا کے بچی ودے، بھولا ودا رہوے کجھ نہ۔ ہݨ ٻیا کم تے میں لڳ ڳیا بھئی پلی نما ہوندی ہے، تقریباً 10 مرلیاں دی، 8 مرلیاں دی پلی لمبی۔ اوندے وچ مرغیاں ہک سائیڈ تے ݙک ݙتیاں ونڄن، ݙک کے اوندے وچوں ہک ہک ݙو ݙو چا کے ݙتیاں ہن، بندہ ویکسین کریندا ہا۔ ترائے بندے ویکسین کیتے کھڑے ہوندے ہن، او ویکسین کریندے ہن، ولا چھوڑ ݙتے ونڄن ٻئے پاسوں، خالی پاسوں۔ شیڈ دا مطلب ادھے کوں تے روک ݙیندے ہن، ادھے کوں خالی کراں۔ پر جیڑھے میں وچ ہوواں ہا تاں میں کیا کراں ہا، انہاں کوں آکھاں، چلو کھولو جی دروازہ۔ دروازہ کھلا چھوڑاں، مطلب اگر 1000 مرغی رکھی تاں 300-400 میں چھڑوا چھوڑاں، بغیر میں کیاں ویکسین، اللہ دے ویکسین آتا ہے۔ اور تاں ایہو تھی ڳیا، ولا ایویں تھیا، ہݨ جیڑھی نا پلی نما توں جیڑھا نا ایہو کر۔ ایں پلی کوں نا توں تروپے بھر، اے وی ادھڑ ڳئی۔ میں آکھیا، اے کم نہ کرݨا تھیسی۔ دل وچ آکھم، الواندا تاں ہاں میں، میں پتہ لڳ ڳیا نا میری خوب مندنی کڈھنی۔ تے لڳ وی ڳیا اخیر تے پتہ چلے میں اتھوں نکل آیا۔ تاں ہݨ وی اے پلی میں ݙس ڳئی، بھتوں اے ٹک بھر بکسو دے وچ میں کوئی لڳ ڳئے ہو۔ وچ دھاڳا ݙس ڳیا، میں کوئی ݙو ٹک ݙتے ترائے، پکھے لڳے ہوئے وݙے شیڈاں دے ٻاہروں ݙے، ٻہوں وݙے پکھے ہوندے ݙے۔ تاں اوندے وچ جیڑھا نا اڳوں لڳے ہوئے، میں اونوں گھیل کے یا پنج چھتی کوں تھوڑی جہی گھیل کے اوندے اتے سم ڳیا۔ نیندر آ ڳئی، ایں جی 2-2.5 گھنٹے بعد بندے آوݨ پئے، او بھولا، او بھولا اٹھی۔ بھولا اٹھی ٻیٹھا، ہاں، کے؟ بس میں جیڑھا تکھا رہواں تاں پرلا ڈر ویندا، ابھی تھبیج نہ ونڄے۔ اللہ بن وزن اسی تھوڑا جیہاں۔ تے آخر جیڑھا بندہ او آہدن ݙورا ہووے نا، یا بھولا ہووے، اوندے زور زیادہ ہوندے، او ایں ڳالھوں کجھ پڄے ودے۔ ولا سائیں، میں اٹھایا سی، ہاں بھئی، اے نہیں وی کیتا۔ میں آکھیا، میں کیا نہیں تھیا، میں کوں نیندر آئی پئی تے میں تساں اے کم نہیں کرا۔ او ونڄ اساں انہاں شہزاد کوں، ڈاکٹر ضیاء کوں تے ݙس نہ سڳدے۔ مجبوری ہے جو ہٹ کے انہاں کہ یار بھولا بندہ ہی جیڑھا نا اپݨی مستی چ رہݨ ݙے، جیویں کرے اونویں کرݨ۔ ٹھیک ہے جی، ہݨ وی میں ایکوں چھوڑ، ہݨ اتھاں سسٹم جیڑھا ہا، ہک مٹلٹیاں ہیں، مطلب جیڑھے مرغیاں مردیاں ہیں نا ککڑیں، تاں اوندے وچ او ایہو کر ݙیندے ہیں۔ سسٹم انہاں کوں سڑیندے ہیں، بھٹھی نما بݨیندے، بھٹھی دے وچ سٹیندے ہیں ککڑیں کوں، ککڑیں کوں سٹ کے تے اوندے ککڑیں کوں سٹ کے سڑیندے ہیں، ساڑ کے انہاں دا ہک اصول ہا، نہ او بکیندے ہیں، نہ او ٹوئے وچ پوریندے ہیں۔ انہاں کوں ساڑݨا ہوندا ہا۔ ٹھیک ہے۔ ہاں بھئی، بھولا تیرے ذمے اے کم ہے۔ مرے او کم توں ڳیا فیڈ والے توں، فیڈ چواوݨ والے توں ڳیا، ٻیا ایندے توں ڳیا، او کیا ناں ہے سی، فیڈ کٹھی کرݨ توں ڳیا، توں پلی تاں نہیں بݨائی، او توں ختم، ٻیا توں جیڑھا نا، ہݨ انہاں مٹلٹیاں کوں ساڑ ݙے۔ چار پنج سے یہ مٹلٹیاں مویاں ہویاں، ککڑیں گھت ݙتو نا میکوں۔ ایندے وچ، ریڑھی دے وچ میں گھیل کے گھن کے آندا، کیں ہک ݙتو نے موبلائل والی تقریباً 30 لیٹر آلی ہے۔ اے وی 30 لیٹر جے تیری موبلائل والی کین ہے نا، ایکوں توں ایویں کر، ݙو ڈھکن ترائے، اے گھتے سے کالا شاپر ݙتا نے، وی اے ٹکڑے ٹکڑے کر کے نا، وی سٹے سے ایکوں بھا لا ݙیسے تے اے اشارے نال کم کرن، وی اے ݙسے نے، وی تیلی لیسے تے ٻلدے آسی۔ ٹھیک ہے جی، میں ترائے چار ڈھکن او سٹ ݙتے تے بھلا جیڑھے نا، ترائے چار ڈھکن سٹ کے، شاپر سٹ کے بھا لائے، جیڑھے تھوڑی جی بھا ٻلی تے کین ڈھکن وی 30 دے 30 لیٹر موبلائل ہے، ایہو تاں نہیں ہے، ایہو ہائی ٹیک کمپنی ہے، کوئی اے تاں نہیں، کمپنی دی مدی ایویں حیران تھی ہے۔ تاں انہاں جیڑھے نا پوری کہیں دے وچ نا او کین کوں میں وچ ڈال ݙتا۔ مطلب موبلائل آلی۔ جیڑھے آئے ہن تو دھماکہ تھیا۔ کین جو پھٹی تاں او دھماکہ تھیا۔ پورے فارم والے سݨا سݨا تاں میں ہی سہی، میرے اپݨے تراہ نکل ڳئے۔ میں کہ تھیا کیا کہ اے نہیں کرݨا، کیا کیتا نے؟ او جیڑھے ݙو چار بندے آ ڳئے۔ میں کہ کتھے بھولا، کتھے؟ میں کتھے؟ توں تاں پتہ ہی کائنی۔ میں کہ مرو باقی ٻوڑے دا ٻوڑا، اے ݙورے آکھے، تاں ایندے پلے واقعی کچھ نہیں، اے گھٹ سݨدا۔ میں کہ او مرے کین کیتی؟ میں کہ تساں میکوں آکھ وی سٹ، میں سٹ ݙتی۔ اے مرو اترے بربادی تھی، مرو ایکوں مٹلٹیاں سٹ نہ ݙیو بس۔ ایکوں کجھ نہ آکھو۔ ہݨ ایکوں کیڑھا کم ݙسو؟ ہݨ تساں ݙسو ایکوں اتروں گاہ کر، جتھوں گݙی ٹپدی ہے، مطلب جے لوڈ تھیندی ہے یا خالی آندی ہے یا بندہ ٹپدا ہے، ایکوں آکھو، ای جا ترکا کر۔ باقی تاں فرش ہن سارے۔ او میں ترکا شروع کر، ترکا ایں کیتے چکڑ کر ݙتا۔ مطلب 2-2.5 گھنٹے او سکدے لڳ ڳئے، انہاں آکھیا مرے بس چھوڑ پرے، تیں کوئی کم دے نہیں توں۔ اے موت نے وی بس توں کھا تے آرام نال توں ٻہہ۔ اوندے بعد اے ہݨ پارٹ ݙوجھا ہو ڳیا ختم، تریجھا پارٹ کوں مکمل کریسوں انشاءاللہ، کوشش کریساں مکمل کرݨ دی۔ تے اے جیلے مکمل تھی ویسی تو پورا پورا مزہ آسی۔